دودمان، لبزانک، آئی مختلفیں پہناتانی سرا بحث و تران بیت۔ و بلوچستان ءَ چہ سیادی داروکیں مئے شخصیت ءَ لوٹائینیں، آہانی تجربہ و زانت ءَ شمارا سر کنگ ءِ جہد ءَ کن۔ شرپداراں، ہمے وڑا اے رنگے بولان ءِ تہا ما میوزک ہم ہوار کنیں گوں، بس سوت ہم ہوار کنیں گوں، پرچہ کہ سوت ہم انسان ءِ انٹرٹینمنٹ ءِ واسطہ، ضرورت ءِ واسطہ المی۔ تو مروچی شرپداراں ما یک اہمیں نقطہ ءِ سرا بحث و تران کنیں، پرچہ کہ دنیا ءِ توکا انسان کہ ودی بوتا تو زالبول ہم قدرت یا اللہ تعالی ءِ مخلوقے یا تخلیقے۔ تو آ تخلیق چونکہ مردین ءِ ہمراہی ءَ آئی ءِ حساب و داد حساب ءَ جنین ءِ کچ و کساس ہمیش کیاس انت۔ تو جنین زندگی ہر پڑ ءِ توکا وترا منائینتا، مات ءِ دروشم بی، نشار، گوار و مروچی مئے معاشرہ ءِ توکا جنین ہم مردین ءِ گوما ہمکوپگاں کار کنگا ہاں۔ تو لازم شروعات ءَ کہ یک جنینے دیما در کے آ لازم مزنیں یا مطلب مردمانی گشگ، گپ باں، بلے وہد ءِ ہمراہی ءَ ہما چیز کہ شریں آ دیما رو تو آئی ءِ گشوک کم باں۔ تو ہمے وڑا اے حوالہ ما شخصیت ہم لوٹائینتا، مئے گوما اولی یک مختلف عہدہ ہم آ زالبول ءَ کار کتا و دیما اتکا و انو ہم بلائیں عہدہ ءِ سرا کاریں، ڈاکٹر ببخشت، نورجان کہور گوں ما ساڑی انت۔ نورجان کہور، وش اتکے مراگش ءَ۔ طبیعت جوڑ انت؟ خیر وشی؟ شکر سر، تشکر۔ الحمدللہ۔ نورجان کہور ءَ یک تعلق تعلیم یافتہ فیملی ءَ گوں است انت۔ و ما آئی ءِ بابت ءَ لہتے شمارا حوالہ دیم کہ آ مختلفیں عہدہ ہاں وتی ہزمت پیلو کتا، ڈرامہ ہاں حصہ زرتا، ہپت ہشت ڈرامہ ہاں، عزت مہرک بی و دگہ بازیں ڈرامہ ہاں کہ ہپت ہشت کل ڈرامہ زرتا و ہمے وڑا ڈسٹرکٹ پبلک پراسیکیوٹر بوتا، سیشن کورٹ، و ہمے وڑا انوگی وقتا ایڈیشنل پراسیکیوٹر جنرل وتی ہزمتاں پیلو کنگا انت و سپریم کورٹ ءَ ہم لائسنس گپتا و بلوچستان ءِ حوالہ بھی یا مکران ءِ حوالہ بھی یا لاء ءِ تہا مختلفیں عہدہاں اعزاز و شرپ رستا۔ اے یک جوانیں گپے کہ آئی ءَ دیما اتکا و مروچی آ گوں ما ساڑی انت۔ میڈم، تئی باز باز مہربانی کہ تو اے مجلس ءَ ساڑی ئے۔ تو وتی ہمے وانگ ءِ سفر ءِ بابت ءَ یا اے بابت ءَ مئے شرپداراں سرپدی بدے۔ جی۔ جی ہو سر۔ سر، چونکہ شما زانے، بیسکلی بنیادی طور ءَ منی تعلق چہ بل نگور یا دشتی بگوش ہمانگوری۔ جی۔ ہمانگو چی ما استی۔ تو آ علاقہ چونکہ شما زانے کہ آ وقت ءَ وا قحط سالی بوتا، او بارانی، مطلب، اورے کہ گورتا گڑا مخلوق ءَ روزی رزقی رستا۔ ہاں۔ گڑا آ ما، اودا چی منی مات و پتاں اے وڑ کتا کہ قحط سالی وجہ چی اتکگاں کراچی ءَ۔ بنیادی تعلیم ما کہ میٹرک تک آ کراچی ءَ حاصل کتا۔ جی۔ آئی ءَ چی پد ما ایف اے، بی اے ادا کوئٹہ ءَ کتا اور کوئٹہ لا کالج ءَ چی ما لا کتا۔ پدا ما کراچی ءَ چی ایل ایل ایم کتا۔ تو آئی ءَ چی پد ایل ایل ایم کراچی ءَ کتا؟ ہاؤ، سندھ مسلم لا کالج ءَ چی ما ایل ایل ایم کتا۔ تو ای واسطے کو منی، بزاں ای حساب ءَ منی کوالیفیکیشن ای۔ اور پدا ترا جاب رست ملازمت؟ پدا من ملازمت ءِ نیمگ ءَ اتکگاں۔ ہاؤ۔ تو ما ایز اے اولی تئی عہدہ چی بوتا؟ 2 سال ساری وت ظاہر ما ایڈووکیسی فیلڈ جوائن کتا۔ سر شکیل صاحب نامی استی، شکیل لا فرما محمود ءَ اپیرنٹشپ ءِ واسطہ اودا شتگوں۔ جی۔ سکے شریں مردی بیتا، ہادی شکیل صاحب، اللہ جنت نصیبی بکا۔ ہاں۔ تو اپیرنٹشپ ءَ پد ما ظاہر private, as a private lawyer practice کتا۔ جی۔ آئی ءَ چہ پد کہ استی منا محتسب اعلیٰ، دا پروونشل محتسب اعلیٰ منا ایز اے لیڈی کنسلٹنٹ طورا کانٹریکٹ ءَ ما کار ہم کتا و ایز اے پرائیویٹ لیٹیگیسی بھی مطلب کتا گوں ساتھ ساتھ۔ آئی ءَ پد مانی مئے مکران زون ءَ مئے پوسٹ اتکاں ڈسٹرکٹ پبلک پراسیکیوٹر ءَ، ما آئی واسطہ پبلک سروس کمیشن اپلائی کتا۔ جی۔ اودا ما کوالیفائی کتا۔ تو ما first female district public prosecutor from Makran ءَ چی ما زورگ بوتگوں۔ پدا ہمے دوئیں سالانی تہا پدا دگہ مئے پوسٹ اتکاں ایڈیشنل پراسیکیوٹر جنرل ءَ۔ جی۔ آئی ءِ تہا پدا ما پدا اپلائی کتا پبلک سروس کمیشن ءِ تھرو ءَ۔ پدا ما as an additional prosecutor general appoint بیتگاں۔ ما first female from over all Balochistan ءَ چی من بلوچ فیمیل زورت بوتگوں as an additional prosecutor general. پدا ہمے ان دی مین وائل سپریم کورٹ ءِ لائسنس ہم من گتا اور انوں ما ادا ہائی کورٹ ءَ منی جاب ہے۔ باز جوان۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، تو چونکہ نورجان کہور ءِ مختلف اعزاز ءَ لاء حوالہ کہ اے وقت ءَ ایڈیشنل پراسیکیوٹر جنرل ایں و پدا کنسلٹنٹ زالبول اولی بوتہ بلوچستان ءِ۔ تو مئے مجلس ہم زالبول ءِ دیمروی حوالہ و خاص کر بلوچ فیمیل ءِ حوالہ کہ آہاں مختلف عہدہ اتکاں و آ زمانگ ءَ وانگ، گرگ و پدا تعلیمی ادارہ تا سر بوگ، پدا جاب کنگ چنچو گران بوتہ۔ نوں بازیں جنکے دیما اتکا، لازم اے آہانی یک قسم رہشونی سبب جوڑ بوتگاں یا آہانی واسطہ یک ماڈل بوتگاں، درور بوتگاں کہ آہانی بنیادا آہاں دیما اتکگاں۔ تو شرپداراں، دگہ ہم زالبولے گوما ساڑی انت کہ آئی ہم بلوچستان ءِ حوالہ یا بلوچ زالبول ءِ حوالہ ہم بازیں اعزاز حاصل انت یا شرف رستہ۔ تو لازم اے حوالہ گوما ساڑی انت، ساحرہ عطا۔ ساحرہ عطا، وش اتکے مراگشا، طبیعت جوڑ ایں؟ شکر اللہ، ٹھیک ٹھاک ہے؟ شکر الحمدللہ۔ ساحرہ عطا ءِ اعزاز اش کہ اولی مقابلتی امتحان کہ بنت پی سی ایس، اولی فیمیل پی سی ایس ایں، خاص کر بلوچ ءِ حوالہ بچارے تو یک بلاہیں اعزازے۔ و دومی پدا مختلف عہدہ ہم ہزمت پیلو کتا، ایز اے ڈی جی انڈسٹری بوتا و انوکیں وقتا سیکرٹری وومن ڈیولپمنٹ ایں، و لا کالج ءَ ایز اے پرنسپل وتی ہزمت پیلو کتگاں و دگہ مختلفیں عہدہاں باعث سیکرٹری وتی ذمہ واری پورا کتگاں۔ تو لازم اے یک اعزاز بلوچستان ءِ حوالہ و خاص کر بلوچ فیمیل ءِ حوالہ۔ تو ما بانکا گیشیں جست کنیں۔ بانک، کمپیٹیٹیو ایگزام تیاری، پی سی ایس، سی ایس ایس و گیشتر مردینانی رجحان زیادہ بوتا، تو من 994 ءَ کتا یا 6 ءَ کتا، من یات بوگا نہ ایں۔ بلے اے نیمگا جنکانی رجحان کم بوتا۔ بلے من اے معلوم ایں تئی والد صاحب ہم سی ایس ایس و ماتا ہم کتا، اے ہوں یک اعزازے۔ تو وتی اے نیمگا رجحان چے وڑا بوتا، تو وتی سفر ءِ بابت مارا شرپدارا سرپد بے۔ جی ہو، منتوار باز باز۔ ایکچولی اے وانگ ءِ حساب ءَ من ہمے گوشیں کہ ٹرینڈ آ ٹائم ءَ آبویسلی سی ایس ایس، پی سی ایس ءِ نیمگ ءَ انکا نہ بوتا۔ 2001 ءَ کہ ہستے من اٹیمپٹ کو اور آئی کوالیفائی من کو اور آتوں ہمے فیلڈ ءِ تہا۔ ایکچولی منی 2001 ءَ؟ جی ہو۔ 2001 ءَ۔ جی ہو۔ 2001 ءَ۔ تو ایکچولی کہ یہ شت منی والد صاحب کہ است ات، آلریڈی سی ایس پی آفیسر ات اور آئی انکریجمنٹ باز ات زالبول وانگ ءِ نیمگ ءَ۔ تو آئی ہمیشہ منا شہ کسانی ءَ اپریشیٹ باز کو، باز منی ایجوکیشن ءِ تہا آئی انٹرسٹ زرت اور ہر ٹائم ءَ گوشت کہ زالبول ہچ وڑا بھی شہ مردینانا کم نہ انت اور ہر چیز ءِ تہا یہ کمپیٹ کرت کناں، دیما آت کناں۔ تو آئی انکریجمنٹ باز زیادہ بوتا۔ اور آ ٹائم ءَ مدر بھی منی لیکچرر بوتا اور منی ہمے پسے انکریجمنٹ بوتا کہ ماتا چار زاگانی رند کہ استیں آئی سی ایس ایس کو۔ اچھا، سی ایس ایس کو۔ جی ہو، اور پدا کہ استیں آڈٹ اینڈ اکاؤنٹس گروپ ءِ تہا آت۔ تو من گوشیں کہ زالبولی ایڈوانسمنٹ اور پروموشن اور ایجوکیشن ءِ زیادہ کرد کہ ہستیں آ مردینانی ایں کہ اگر آوانی انکریجمنٹ بھی پسے صورت ءَ، براسے صورت ءَ، مردے صورت ءَ، تو من گوشیں کہ آ باز جلدی دیما سر بوت کناں۔ اگر یہ رکاوٹ ما بیاں گڑا پرابلم بوت نہ کن۔ باز جوان۔ جی۔ تو لازمی شرپدار اشکنوک و چاروکاں، مردین ءِ رول مزنیں کردے کن کہ مات ءِ پت ءِ دروشم بہ بی یا مستریں برات ءِ بہ بی یا دگہ دروشم بہ بی، یا لازم آئی انکریجمنٹ ہوار بی گوں۔ تو لازم اے دوئیں مہمان کہ مروچی ساڑی انت، اشاں ہم مختلفیں حوالہ ءَ شرف و عزت حاصل انت کہ اے انچیں دورے آتکگ انت کہ چد ساری کس نہ بوتہ۔ تو لازم مروچی بازیں جنکے ءَ پی سی ایس کتہ، تو لازم دیم ءَ آتکاں۔ اے انکریجمنٹ لازم ہمشانی موٹیویشن سبب بوتہ، اشانی رہنمائی سبب بوتہ۔ تو اے بابت ءَ الم ءَ اشانی جہد ستا کرزاں۔ انور جان، تو لاء فیلڈ ءَ آتکگے، اے نیمگا جنکانی مطلب رجحان کم بوتہ و نوں بازیں جنکے وکالت شعبہ آگا۔ ہاں۔ و آ زمانگا چے وڑ بوتہ، ہما ٹائم کہ شما اولی پوسٹنگ شمئے بوتہ، تو اے بابت ءَ مئے سرپد بہ۔ من تئی اے سوال ءِ جواب ءِ دئیگا ساری، ما میڈم ءِ ہمے گپ ءَ گراں گوں کہ میڈم گوشی کہ انچو منی پتا منا، مطلب، پتا انکریج کتا تو میڈم اے مقام ءَ اتکا رستا۔ سکیں شریں گپے، بلے منی ہم دگہ ای گپے جی کہ منی و سور ہمے شرط ءِ سرا بوتا کہ من واناں گڑا مطلب ڈاکٹر صاحب ءَ یک بلائیں رولے منی، مطلب منی ایجوکیشن ءِ تہا منی لوگ واجہ ڈاکٹر کہور خان صاحب، بلکہ شما پجائی کارے، آ سیکرٹری بیتا، سیکرٹری لیبر اینڈ مین پاور، اور بلائیں نامے ہم ایز این اسکالر بلوچستان تہا بلائیں نامے۔ تو ما انچو 8 کلاس ءَ کہ ما بوتگیں نا، ایشی ءَ چہ ساری گڑا مئے کرا تو بزانے وانگ ءِ انچو ٹرینڈ نہ بوتا نا آ وقتا۔ تو زانے مکران ءِ تہا۔ گڑا اگر ڈاکٹر صاحب مہ بوتے تو شاید ہشت کلاس ءَ رند منی وانگ اسٹاپ بوتگا۔ جی۔ تو منی کہ استے ہشت کلاس ءَ کہ منگنی بوت، گڑا ڈاکٹر صاحب ءَ گوشت کہ بھئی، اگر کہ نورجان وانی، گڑا دیما کہ استے فردر اے سفر جاری بی، اگر نہ گڑا استے راہ الگ با۔ باز جوان۔ نو آ کہ استے ما سفر منا، مطلب ڈاکٹر صاحب ءَ ادا رسینتا۔ او سر، نوں متی سوال ءِ جواب ءَ دیاں کہ شروع آ وقت کہ لاء فیلڈ توکا، لاء مطلب فیلڈ۔ بلوچ فیمیل جی ہو۔ والا آہا گراہ بوتا چہ بوتا۔ سر، آ وقت ءَ و سک باز زیادہ ما کہ اتکگیں آ وقت ءَ مطلب دگہ بلوچ، مکران ءَ خاص کر، جب منی پوسٹنگ ای وقت ءَ مکران ءَ بوتا as a district public prosecutor, تو سر اودا ما دے کس، نہ لیڈی لائر ای دیتا، جی۔ مطلب پرائیویٹ، اور نہ دگہ مطلب پبلک سیکٹر ءَ دگہ یکی دیتا، خاص کر میں تربت ءَ۔ ہاں۔ اودا بالکل کس نہ بیتا۔ ایون ما ادا ای کوئٹہ کے نام ءَ بزاں میں کیپٹل ای۔ جی۔ ادا ہم چوشی مطلب آ وقت ای چو ٹرینڈ نہ بوتا۔ نو کہ استے، نو ماشاءاللہ بزاں، مکران ءِ حوالے اگر چارے، ادا چارے، باقی حوالے چارے، نو میں بلوچ جنک ہم باز آں، میں پٹھان ہم جنک باز آں، باقی دگہ میں مطلب سرائیکی آں، مطلب نو باز زیادہ اے آؤ، اے نو مطلب اے فیلڈ نو انچوشی کہ ہر یک کہ اے فیلڈ ءَ آہگ لوٹی۔ پرچہ اے فیلڈ ءَ یک درسیں چہ مستریں فائدہ ایشی کہ تو وتی اسپیتے وردی اور سیاہیں کوٹا کہ تو گورا کن گونے نا۔ جی۔ اے و وت ترا یک طاقتے عطا کن۔ باز جوان۔ تو پدا ہما فیلڈ ءِ تہا وانے، ترا وت مطلب ہر چیز ءَ اویئرنس بی نا کہ بھی کجا منی رائٹ است، کجا نیستی۔ باز جوان۔ تو مطلب ایشی ءِ تہا کجام بھی جنینی بی بی، ایون مردین زات بھی واننتی، بلے جنینانی واسطہ ماشاء لاء فیلڈ و بہترینی فیلڈ۔ باز جوان، باز جوان۔ شرف داراں، انچو کہ زنون زالبول ہم انسان قدرت تخلیقی ما ساریا گپ جا۔ تو لازم آ ہم سماج معاشرت توکا ہوار بنگو، تو سماجی معاشی حوالہ ہم مزنیں دیمروی بوتو کا، مروچی بلوچستان توکا اے گندگ بوگا کہ زالبول ہر شعبہ زندگی توکا وترا ہوار کتگوں۔ تو اے یک توسیپ ستا کرزی۔ شرف داراں، محمد ناصر کوئٹہ چہ مارا توسیپ ستا کتا، امریش کمار، ماسٹر کرشن لال، محمد امین، ظفر صادق، شیخ شنکر گل، رحمت علی جکرانی، پرنس افضل شاہین، چوہدری فہیم نور۔